لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ علماء حق۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وصدق رسوله النبي الكريم الأمين. درود شریف پڑھو چا سارے دوست محبت نال۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نہایت واجب الاحترام علماء کرام اور محترم بزرگو، پیارے بھائیو، اڄ دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور سالانہ ختم شریف دے حوالے نال انعقاد پذیر ہے۔ محترم المقام جناب ملک اختر صاحب اور ملک وقار صاحب، انہیں ݙوہیں بزرگیں دے، انہیں دے والد دی، انہیں دے والد ملک محمد ارشد صاحب علیہ الرحمہ، انہاں دی بخشش و مغفرت واسطے ملک صاحبان نے انتظام اہتمام فرمائے۔ اللہ رب العزت پاکیزہ محفل کوں قبول فرما کے ملک صاحبان دے والد گرامی مرحوم مغفور دی اللہ کامل بخشش اور انہیں دے درجات دی بلندی، غریق رحمت، قیامت تک اللہ انہیں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ ساݙے بزرگ ہن، ڄاݨدے ہو، تہاݙے اس علاقے دی ماشاءاللہ زینت بھی ہن، اور انہیں دے نال اکثر و بیشتر ملاقات اور زیارت تھیندی ہے۔ قبلہ نے حکم فرمائے، تعمیل حکم وچ فقیر حاضر خدمت ہے۔ استاد صاحب قبلہ قاری محمد یار صاحب، آپ جلوہ گر ہن، برادرم علامہ قاری محمد تصور عطاری صاحب آپ موجود ہن، اور عزیزم قاری محمد نعمان صاحب آپ بھی تشریف فرما ہن۔ پاکیزہ کلام دے ہک سورت دیاں ݙو آیتاں میں تلاوت کیتے۔ پہلی جیڑھی آیت ہے، ایندا ترجمہ چا سݨو۔ اللہ ارشاد فرمائے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ مالک فرمائے، محبوب، جݙݨ تہاݙے دروازے تے کوئی سوالی آوے اور آ کے سوال کرے، تساں اونکوں نہ ݙکھائے جو اے آوݨ والا کون ہے۔ تساں اوندے رنگ کوں نہ ݙکھائے جو اے رنگ دا کالا ہے، اے رنگ دا گورا ہے، اے غلام ہے، اے آزاد ہے، ایندا تعلق کیڑھے قبیلے نال ہے۔ محبوب، نہ ایندا حسب پچھاہے، نہ ایندا نسب، نہ ایندے شجرے کوں ݙکھا ہے۔ اے جیڑھا سوالی تہاݙے دروازے تے آیا کھڑے، محبوب اے ݙکھا ہے جو اینکوں تہاݙا دروازہ ݙکھایا کئیں ہے؟ بھائی اعجاز صاحب، توجہ طلب بات ہے۔ اللہ فرمائے، محبوب اے ݙکھا ہے جو اینکوں تہاݙے دروازے تے بھیڄا کئیں ہے؟ ملک صاحبان ذرا غور کریسو۔ مالک فرمائے، جیڑھا آیا کھڑے نا محبوب، اے نہ ݙکھا ہے جو کون ہے، زید ہے، بکر ہے، کون ہے؟ اے جیڑھا سوال پیا کریندے، ایندا سوال تساں پورا کرا ہے، ایندا سوال پورا کرا ہے۔ ول مالک الملک فرمائے، تہاݙے کول ہے تاں اوکوں ݙے ݙیوا ہے، اگر کائنی، اچھا، میں تہاݙے کولوں پچھداں، ملک صاحبان ٻیٹھے ہو، حضور دے غلام ٻیٹھے وے، سیاݨے بندے ٻیٹھے وے، ہووے نبی دا دروازہ، ہووے حضور دا دربار، تے سوالی آوے تے خالی ونڄے، سوالی آوے، قبلہ سی، خیریت سی، آؤ۔ سوالی آوے تے ول خالی ونڄے۔ نبی تہاݙا ایمان منیندے؟ میں تہاݙے کولوں ہاں۔ تہاݙا ایمان منیندے؟ نبی دے دروازے تے آ کے سوالی سوال کرے تے ول خالی ونڄے؟ اے تاں مالک الملک جو ارشاد فرمائے۔ اللہ فرمائے، محبوب، جیڑھا تہاݙے بوہے تے آیا کھڑے، اے سوال پیا کریندے، تساں ایندا سوال پورا کرا ہے، ہے تاں ݙے ݙیوا ہے، جیکر کائنی تاں ول محبوب ایکوں فلا تنہر، اے رب دا کلام ہے، فلا تنہر، محبوب ایکوں جھڑک نہ ݙیوا ہے، ہے تاں ݙے ݙیوا ہے۔ اے میݙے سڄے کھٻے ݙو عالم بھی ہن تے قاری بھی ہن۔ تساں آپ بھی ماشاءاللہ پڑھے لکھے باشعور لوگ ٻیٹھے ہو۔ میں تہاݙے کولوں پچھداں، اللہ جو فرمائے ہے تاں ݙے ݙیوا ہے، جے کائنی تاں فلا تنہر، ایکوں جھڑک نہ ݙیوا ہے۔ ہݨ میں تہاݙے کولوں پچھداں، اگر قرآن پاک دی اے جیڑھیاں آیتاں میں پڑھین، انہیں توں اگر پچھلیاں آیتاں اچ لڳے ڄلو، پچھلیاں آیتاں اچ لڳے ڄلو، تاں اللہ فرمائے، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اللہ فرمائے، محبوب، پریشان نہ تھیویں، تیݙا رب تیݙے نال ہے، تے تیݙا رب تیݙے نال وعدہ کریندے۔ اے لفظاں تے غور کرو، قرآن رب دا کلام ہے۔ اللہ فرمائے، یعطیک، تیݙا رب تیکوں اتنا عطا کریسی، اتنا عطا کریسی، اتنا عطا کریسی، فترضیٰ، محبوب بس تساں راضی تھی ویسو۔ جیکوں عطا رب کرے، خزانے رب دے ہوون، اوندے وچ مالک و مختیار تہاݙا میݙا میلاد والا نبی ہووے، خزانے رب دے ہوون، قاسم مصطفیٰ ہووے۔ سبحان اللہ۔ ایں کنوں بہتر ہئی چاچا جی، ایں کنوں بہتر ہی نہیں ہئی۔ تساں اتھائیں کن میݙی تقریر چلو اچا ویڈیو دے ذریعے یا آڈیو۔ او اچا چلو آ، تے چلو اے چپ کر کے مارکا ٻہہ تے سݨ گھننا۔ ختم دا سامان آویا تے ختم چا پڑھینا تے دعا چا منگینا۔ جیڑھے ویلے انہاں ٻولݨا ہی کائنا ہئی، تاں ول اوں کنوں بہتر ہئی ول تقریر ضروری میکوں سامݨے ٻلہا تے کرݨی ہے؟ کجھ علاقے وچ اے ہوندے جو مہمانیں کوں سݙوا تے مہمانیں نال بندے ویسے نہیں الیندے۔ لیکن مہماناں کوں سݙوا تے نا، مہمانیں نال میݙا چن الویندے، مہماناں دے نال کجھ نہ کجھ ٻولیندے۔ اچھا ڳالھ سݨو، ݙیکھو تساں ٻیٹھے ہو سیاݨے بندے وے، باعزت لوگ ہی وے۔ اللہ دا تہاݙے اتے کرم ہے۔ اے سبحان اللہ دا وزن چوکھا ہے۔ بھائی جان صاحب، اے سبحان اللہ دا وزن چوکھا ہے۔ محترم المقام قبلہ ملک حاجی الطاف صاحب، حاجی صاحب قبلہ، اے سبحان اللہ ہے نا، سبحان اللہ۔ میں اللہ دی عزت دی قسم، میں باوضو ٻیٹھاں۔ قاری حبیب الرحمن دے سر تے قرآن رکھو، ذمہ داری نال ٻیٹھا عرض کرینداں۔ اگر ہیں سبحان، بظاہر ݙیکھݨ میں تسبیح مختصر ہے، اگر تساں ایندے ثواب کوں، ایندے اجر کوں جیڑھا رب دی طرفوں بندے کوں ملدے، اینکوں اگر تولݨا چاہو نا، کائنات دے کنڈے، کائنات دے ترازو، کائنات دے وٹے چا تے ہک پاسے وٹے چا رکھو، پوری کائنات دے، ٻئے پاسے ایندے اجر تے ثواب کوں چا رکھو۔ خدا دی عزت دی قسم ہے، اوئے کنڈے تے وٹے کم تھی سڳدن، لیکن ایندے ثواب کوں مݨ نہیں سڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مختصر تسبیح تے ایݙا وݙا اجر۔ ایندا معنی کیا ہے؟ ایندا معنی ہے اللہ پاک ہے، اللہ پاک ہے۔ ہݨ تہاݙا کیا خیال، جیڑھا رب کوں آکھے اللہ پاک ہے، پتہ ہی ہے بندے کوں اللہ تاں پاک ہے۔ بندہ ول ول آکھے اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ پاک ہے، اللہ پاک ہے۔ او مالک فرمیندے فرشتے کوں، ایں بندے کوں کیا تھی ڳئے؟ اینکوں پتہ ہی ہے جو میں پاک ہاں۔ اے ول ول جو آہدا ٻیٹھے اللہ پاک ہے، اللہ پاک ہے۔ ملائکہ کیوں ٻیٹھا آہدے؟ فرشتے آہدن، اللہ توں ڄاݨی ڄاݨ ہیں، ظاہر وی توں ڄاݨ ہیں، باطن وی توں ڄاݨ ہیں۔ میرا مالک تیکوں پتہ، اے ول ول کیوں ٻیٹھا آہدے؟ رب آہدے، جیڑھا ول ول ٻیٹھا آہدے، ایندے ول اچ کوئی راز ہے۔ اے ایویں تاں نہیں ٻیٹھا آہدا، ایندے ول ول آکھݨ وچ کوئی ول ہے۔ مالک کیڑھا ول ہے؟ اللہ فرمیندے، جیڑھا ول ول ٻیٹھا آہدے نا، اے ایویں تاں نہیں ٻیٹھا۔ اچھا، میں اتھائیں کن عرض چا کراں، قبلہ ساݙے بزرگاں میرے کوں ویسے حکم بھی فرمائے، میلاد ہی ہووے تے حضور دا ذکر بھی ہووے تے حضرت یوسف دا ذکر بھی ہووے۔ میرے کوں چلو اتھائیں کن ڳالھ یاد آ ڳئی ہے۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام، جس وقت یوسف دے دور اچ قحط سالی دے ایام آئن، او سال آئن، تے یوسف علیہ الصلوٰۃ والسلام اعلان کرائے، شاہی اعلان تھی ڳئے جو جیڑھے غریب ہن، مسکین ہن، جنہیں دے گھر داݨے کائنی، او دربار یوسف وچ آون تے آ کے داݨے گھن ونڄن۔ اوں ویلے اعلان تھئے جو جنہیں کنے پیسے کائنی، انہیں کنوں پیسے نہ گھنو، جنہاں کول ہن، انہاں کنوں پیسے گھنو، انہیں کوں داݨے ݙیو۔ او ٹوپا بݨیا ہوئے، ہک ہک ٹوپا حالی انہیں کوں بھر تے ݙیو، تے زیادہ نہیں ݙیوݨے۔ لائن لڳی کھڑی ہے، لوگ آندے پن، اے خدام غلام، او ٹوپے داݨے دے بھر بھر تے حاجی صاحب ݙیندے پن۔ ہک وچ بندہ ایجھا اتھرا وی ہا، او کھڑ ڳئے، اونکوں ہک ٹوپا بھر تے ݙتے نے۔ اوں آکھے، ٻیا ݙیو۔ اوئے ٹر اڳاں۔ اوں آکھے، نہ، میکوں ٻیا ݙیو۔ انہاں آکھے، کیوں؟ حکم شاہی ایہو ہے، ہک ہک ݙیو، تیکوں ٻیا کیوں ݙیوں؟ اوں آکھے، میں تاں ٻیا گھنساں۔ میں ہک نہیں گھندا، میں تاں ݙو گھنساں۔ انہاں آکھے، واہ، ݙو گھنسیں، توں کوئی یوسف دا سکا ہیں؟ تݙ تاں او کرے، ماݨ تاں او کرے، جیندا تعلق یوسف نال ہووے۔ توں یوسف دا سکا ہیں؟ آکھے، میں ݙو گھنساں۔ اوں آکھے، ڳالھ آ ڳئی ہݨ سکے دی۔ تساں میکوں گھن ڄلو یوسف دے کول۔ میکوں گھن ڄلو یوسف دے کول۔ میݙے تعلق یوسف دے نال، جیڑھا میݙا تعلق ہے، میݙے تعلق اور میݙے رشتے دا پتہ تہاکوں دربار یوسف تے لڳ ویسی جو میں کون ہاں۔ میں ایویں تاں نہیں کھڑا آہدا جو میکوں ݙو ݙیو۔ اے گھن ہن اوں بندے کوں پکڑ تے دربار یوسف علیہ الصلوٰۃ والسلام دے کول۔ اے ہݨ ذرا قابل توجہ بات ہے۔ جݙاں یوسف کول گھن ہن، یوسف فرمایا، مارکا، خیر تاں ہے، ایکوں کیوں پکڑی ودے وے؟ حضور، اے تہاݙے حکم دی خلاف ورزی پیا کریندا ہا۔ فرمانے، کیا کیتس؟ سوہݨا، تہاݙا حکم تھا انہیں کوں ہک ہک ٹوپا بھر تے ݙیو داݨے دا، سارے کوں ہک ہک ݙتے سے، اے تݙ کر ڳئے، اے کھڑ ڳئے کہ میں تاں ݙو گھنساں۔ اساں اینکوں آکھے، توں یوسف دا کجھ لڳدیں؟ ایں آکھے، میکوں یوسف کول گھن ڄلو۔ اللہ دے نبی وے تے بادشاہ وے، ہݨ آپ فیصلہ کرو۔ یوسف اللہ دا نبی ہا۔ یوسف نگاہ نبوت نال جو ݙٹھے نا جوان کوں، یوسف تاں پہچاݨ ڳئے جو آوݨ والا کون ہے۔ اللہ، سبحان اللہ۔ اے آوݨ والا کون ہے؟ قابل توجہ جملہ ہے۔ جیڑھا یوسف پہچاݨے نا۔ ہݨ یوسف اپݨے درباریں کوں ݙساوݨ واسطے، یوسف فرمائے، ہاں بھئی، کون ہی؟ کیوں تیں حکم دی خلاف ورزی کیتی ہے؟ تیں کیوں قانون تروڑے؟ اوں آکھے، یوسف، میکوں پہچاݨو میں کون ہاں؟ فرمانے، توں ݙسا کون ہیں؟ آہدے، یوسف، جݙاں زلیخا تہاکوں ستویں کمرے چ گھن ڳئی ہئی، ول تساں ستویں کمرے چوں ٻاہر نکلے ہاوے، جݙاں آئے وے آخری کمرے دے دروازے وچ، زلیخا تہاݙے چولے کوں پکڑے، تہاݙا چولا اوندے ہتھ وچ آئے، پھٹ ڳئے۔ فرمائے، جی، اے یوسف، اتھ کن عزیز مصر، او زلیخا دا خاوند موقع تے آ ڳئے۔ تساں ݙوہیں اوندی گرفت وچ آ ڳئے ہو۔ زلیخا آکھݨ لڳی جو یوسف میکوں اندر گھن ڳئے زبردستی۔ اے یوسف، اوندیاں سہیلیاں اوندے نال تھی ڳئے، تہاݙے نال کوئی نہ ہا سوائے رب دے۔ یاد کرو، جئیں اوں ݙینہہ تہاݙی پاک دامنی دی گواہی تے شہادت ݙتی ہئی، او کون ہئی؟ یوسف فرمایا، او تاں پنگھوڑے چ ستا ہک ٻال ہئی۔ فرمایا، اوہو ٻال میں تاں ہاں۔ سبحان اللہ۔ سݨو، اوہو ٻال میں تاں ہاں۔ یوسف فرمایا، اچھا، او توں ہیں؟ جی ہا، میں ہاں۔ یوسف فرمایا، مارکا، درباریں کوں، ایکوں گھن ونڄو۔ اے ہݨ جتنا منگے نا، اے جتنا منگے، باقی کوں ہک ہک ݙیو، اے جتنا منگے ݙیو۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ اے جتنا منگے ایکوں ݙیو۔ انہیں آکھے، یوسف دا حکم تھی ڳئے، آ بھئی کپڑا وچھا۔ ہݨ سݨو، کپڑا وچھاؤ، کپڑا وچھائے یا ٻوری ہئی، تاں جو وی ہئی اوں ویلے، جو باردانہ اوندے کول ہا، اوں وچھائے۔ انہاں ہک ٹوپا پاتے، ٻیا پاتے، ٻیا پاتے، ٻیا پاتے، ٻیا پاتے، او ڳنڈھڑی ٻدھیج ڳئی ہے۔ ہݨ اونکوں آکھے نے، ہاں بھئی چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ ایکوں چا۔ قبلہ حاجی صاحب، او چاوݨ جو پئے نا، ایویں ہتھ پاوے، ہݨ وزن ہووے 4-5 مݨ، کلھا بندہ چا سڳدے؟ جے جیڑھا زور آور ہووے، چا سڳدے؟ ٻولو تاں سہی۔ تساں سبحان اللہ دا وزن نہیں وے چا سڳدے، اے جیڑھا دانے کیویں چا سڳدا؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سݨو، اے چاوے، ہتھ چھٹ ونڄے، او وزن تلے۔ میرے ول ݙیکھو، وزن تلے۔ آواز قدرت اے، مالک فرمائے، یوسف، اینکوں اتنا کیوں ݙتے جیڑھا چا ہی نہیں سڳدا؟ کیا بات۔ اللہ۔ استاد جی، اینکوں اتنا کیوں ݙتے جیڑھا چا ہی نہیں سڳدا؟ یوسف کیا آہدے، مالک، اے او بندہ ہے تیݙا، اے او جوان ہے جئیں پنگھوڑ اچ سم تے میݙی پاکی دی گواہی ݙتی ہئی۔ ایں آکھیا جو یوسف پاک ہے، اور ایں اعلان کیتا پنگھوڑے وچ کہ اگر زلیخا سچی ہے تاں یوسف دا چولا پھٹا ہویا ہوسی اڳوں، اگر یوسف سچا ہے ول چولا پھٹا ہویا ہوسی پچھوں۔ اوں پہلے ناں زلیخا دا گھدے، ول یوسف دا گھدے۔ ایندے دی حکمت ہے، علماء بیان کریندن۔ میرے ول ݙیکھسو، اے مالک او ہے جئیں پنگھوڑے چ سم تے میݙی پاکی بیان کیتی ہئی، میݙی پاک دامنی دی گواہی ݙتی ہئی۔ میرا مالک، اڄ میرا دل کیتے اینکوں میں اتنا ݙیواں، اتنا ݙیواں۔ ہݨ ایندی مرضی ہے چاوے یا نہ چاوے۔ مالک فرمایا، اچھا یوسف، جیڑھا تیݙی پاکی بیان کرے، توں اونکوں اپݨی شان دے مطابق اتنا ݙیویں، اڳلا چا نہ سڳے، تے جیڑھا میں رب دی پاکی بیان کرے، میں رب اپݨی شان دے مطابق نہ ݙیساں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ یوسف اپݨی شان دے مطابق ݙیوے۔ ہݨ میں تہاݙے کولوں پچھداں، شان یوسف دا اچا ہے یا رحمان دا؟ رحمان۔ ٻولو تاں سہی، رحمان دا اچا ہے نا؟ تے ول سبحان اللہ دا معنی ہی اللہ پاک ہے۔ سبحان اللہ۔ ول ایں پاک آکھݨ والے کوں اللہ کتنا اجر تے کتنا جناب من ایندا اجر تے ثواب عطا کریسی۔ ایں واسطے میری جند جیوو، اے سبحان اللہ آکھسو ٻیٹھے۔ ہݨ سݨو، اللہ فرمائے، محبوب، جیڑھا ٻوہے تے آیا کھڑے، فلا تنہر، اینکوں جھڑک نہ ݙیویں۔ دروازے ہن ݙو، ہک دروازہ رسول دا ہے، ٻیا دروازہ رسول دے نواسے حسین دا ہے۔ حسین دا دروازہ ہی مدینے وچ ہے، نبی دا دروازہ ہی مدینے وچ ہے۔ سبحان اللہ۔ میں پہلے حضور دے در اقدس تے سوالی آوݨ والا جیڑھا سوال پیا کریندے، میں اے عرض چا کراں تے انشاءاللہ ٹائم ہوسی تے ول اڳلے سوالی دا ذکر کریسوں تے ول انشاءاللہ اڳاں ول جیویں بزرگیں دا حکم ہے میں بیان کریساں۔ ہݨ آؤ توجہ میݙے ول ہووے، ہݨ میں باقاعدہ ایں روایت کوں بیان کرݨا چاہناں۔ تہاݙی توجہ دے نال، توجہ میݙے ول ہووے، ذہن حاضر رکھ تے میݙی ڳل کوں سݨسو۔ حضور دے در اقدس تے جیڑھا سوالی آیا کھڑے، اے سوالی آوݨ والا کون ہے؟ اے سوالی آوݨ والا مرد نہیں، عورت ہے۔ اے عورت دا دعویٰ ہے، اے عورت جیڑھی حضور دے بوہے تے آئی کھڑی ہے، ایندا نبی نال رشتہ کیا ہے؟ حضور نال رشتہ کیا ہے؟ اے دعویدار ہے، نبی میݙا بھرا ہے۔ اچا اچا ٻولو۔ اے بی بی آہدی حضور میݙے بھرا ہے۔ اصل واقعہ اے ہے، اسلام دی پہلی جیڑھی جنگ ہے، او ہے جنگ بدر، جیکوں غزوہ بدر آہدن۔ قبلہ قاری صاحب، ایں غزوہ بدر دے اندر سبحان اللہ۔ اللہ نے مسلماناں کوں فتح تے کامیابی عطا فرمائی۔ کجھ کافر گرفتار تھئے، تقریباً 70 دے قریب ہن جیڑھے گرفتار تھئے۔ صحابہ کرام دی گرفت اچ آئن اور نبی سئیں فرمائے، انہاں قیدیاں نوں ہتھ کڑیاں لاؤ۔ ہتھ کڑیاں لڳ ڳئن، انہیں دیاں مشکاں ٻدھیاں ڳئن۔ رات the time ہے، اے قیدی اپݨے جناب من، ایں قید دی وجہ توں انہاں دیاں آوازاں پیاں نکلدین۔ اور انہاں قیدیاں وچ تہاݙے میݙے نبی دے سکے چاچا جی حضرت عباس وی موجود ہن۔ حالی ایمان کائنا گھن آیا، کلمہ کونا پڑھیا۔ اے حضرت عباس تے کراہݨ دی آواز پئی آندی ہے۔ نبی سائیں کوں نندر نہیں پئی آندی۔ صحابہ حضور دے قریب آئن، عرض کریندن، آقا، کیا وجہ ہے تہاکوں نندر نہیں آندی؟ نبی سائیں فرمائے، صحابہ، ایویں کرو، انہاں قیدیاں دیاں رسیاں ذرا ڈھلیاں چا کرو۔ نبی دی کریمی ݙیکھو، حضور صرف چاچے واسطے حکم نہیں کیتا، نبی سارے قیدی واسطے حکم ہی کیتا۔ سبحان اللہ۔ آواز تاں چاچے دی پئی آندی ہئی، آواز تاں چاچے دے کراہݨ دی پئی آندی ہئی۔ نبی فرمائے، انہیں ساریاں قیدیاں دیاں رسیاں ڈھلیاں کر ݙیو۔ ہݨ توجہ کرسو۔ ایمان والو، رسیاں ڈھلیاں تھی ڳئن، انہاں دی آواز آوݨی بند تھئی ہے، نبی سائیں کوں نندر آئی ہے۔ حضور سم ڳئن، سویر تھئی ہے، میݙے کریم نبی فرمائے، صحابہ، مشورہ ݙیو، انہاں دے نال کیا کرݨا چاہیدا ہے؟ کہیں مشورہ ݙتے، انہاں کوں قتل کر ݙیو، جو انہاں مکے دے اندر مسلمانیں دا قتل عام کیتا ہا، لہذا قتل کر ݙیو۔ نبی سائیں فرمائے، صحابہ، کوئی ٻئی رائے ݙیو، ٻیا مشورہ ݙیو۔ کجھ صحابہ مشورہ ݙتے، آقا، اگر قتل نیوے کریندے، ول ایں کرو، انہاں کنوں فدیہ گھنو، انہاں کنوں پیسے گھنو، انہیں کوں آزاد کر ݙیو۔ اور جنہاں کول پیسے کائنی، پڑھے لکھے ہن، انہاں کوں آکھو مسلماناں دے ٻالاں کوں پڑھاوݨ تے لکھاوݨ سکھاون۔ نبی سائیں فرمائے، اے تجویز ٹھیک ہے۔ اعلان تھی ڳئے، قیدیاں نوں آکھ ݙتا ڳئے کہ اپݨے اپݨے پیسے ݙیو تے ونڄو۔ اے پیسے ݙے تے کجھ تاں لڳے ڳئے، کئی کنے پیسے کائے نہیں۔ حضرت عباس کول آئے، عباس، تسائیں پیسے ݙیو تے ونڄو۔ عباس سئیں پئے آہدن، ونڄو میݙے بھتریجے کوں آکھو، میݙے بھتریجے محمد بن عبداللہ نوں آکھو کہ تساں ڄاݨدے ہو میݙے کنے پیسے کائے نہیں۔ نبی سئیں کول جݙاں صحابہ آئن، آقا، عباس سئیں ایویں پئے آہدن۔ ہݨ ذرا غور کرائے، میݙے نبی فرمائے نے، ذرا میکوں گھن ڄلو، اپݨے چاچے نال میں محمد آپ ڳالھ کرینا۔ حضور آ ڳئے۔ حضور فرمایا، ہاں چاچا جی، پیسے ݙیو تے ونڄو۔ محمد، ڳالھ سݨ، بھتریجا ہیں توں، ڄاݨ، تیکوں تاں پتہ ہے، ساݙے گھر دا فرد ہے، تیݙے تاں علم اچ ہے، میݙے کنے پیسے ہن، میݙے گھر دے حالات ہی ݙاڈھے ایں ویلے تنگ ہن تے پیسے کائنی۔ نبی شریف فرمایا، چاچا سونا گھن۔ محمد آہدے نا، پیسے کائنی، سونا کیݙوں آیا؟ سونا ہی کائنی۔ نبی فرمایا، چاچا چاندی؟ چاندی وی کائنی۔ حضور مسکرا تے۔ نبی شریف فرمایا، چاچا اے ݙسا، تیکوں پیسے دی جا میں ݙساواں ول ݙیسیں؟ وݙا کنجوس ہے او بندہ جیڑھا ایں جملے تے نہیں ٻولیا۔ سبحان اللہ۔ نبی فرمائے، پیسے دی جا میں ݙساواں ول ݙیسیں؟ آکھے، محمد آ ݙسا۔ نبی فرمائے، چاچا جݙاں جنگ تے آوݨ پئے، جݙاں بدر وچ آوݨ لڳے، یاد کرو تساں اپݨی گھر والی نوں، میݙی چاچی کوں علیحدہ کمرے وچ گھن ڳیا وے، اونکوں ہک ڳتھلی ݙتی وے، جیندے چ پیسے وی ہن، سونا وی ہا، چاندی وی ہئی۔ یاد کرو، تساں میݙی چاچی کوں آکھے، بھلا تھیوی، میں ویندا پیاں، اگر ماریا ڳیومی تاں اے جیویں جیویں خرچے، جیویں جیویں نظام ہے، اونویں چا کریں۔ اگر میں جیندا ول آیوم، ول میں آپ آ تیکوں استعمال کریساں۔ نبی سئیں فرمائے، چاچا، انہیں پیسے وچوں پیسے منگواؤ، یا سونا منگواؤ، یا چاندی منگواؤ، ول ونڄو تہاکوں آزاد کرینے آئے۔ حضرت عباس آہدن، بس ایہا ڳالھ نبی سئیں دی کرݨ ہئی۔ حضور اتنی ڳالھ کیتی ہے، میݙے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ میں آکھے، عباس، توں ایویں انکار ودا کرینے۔ او جیڑھا نبی اپݨے گھر ٻہہ تے تیݙے گھر دے حال ݙسا سڳدے، اے جھوٹا نہیں بلکہ اللہ دا سچا رسول ہے۔ سبحان اللہ۔ ایمان والو، عقیدہ تے ایمان رکھو۔ ملک صاحبانو، ساݙا عقیدہ تے ایمان ہے۔ بھئی تصور صاحب، قبلہ قاری صاحب، ساݙا عقیدہ تے ایمان ہے۔ ایں ویلے تہاݙے میݙے جو ذہن وچ ہے، او میݙے نبی دے علم وچ ہے۔ ایں ویلے تہاݙے میݙے جو دل وچ ہے، میݙے نبی دے علم وچ ہے۔ بلکہ ایں چا آہدے ہیں، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، چندر نوں لہاوݨا حضور ڄاݨدن، چندر نوں لہاوݨا حضور ڄاݨدن۔ توں اڄاں میݙے نبی کوں آہدا ہیں بشر، کوئی دشمن آ جاوے جے عربی سئیں دے گھر۔ توں اڄاں، توں اڄاں، توں اڄاں میݙے نبی کوں آہدا ہیں بشر، کوئی دشمن آ جاوے جے عربی سئیں دے گھر۔ چادراں وچھاوݨا، چادراں وچھاوݨا حضور ڄاݨدن، چندر نوں لہاوݨا حضور ڄاݨ۔ فرمائے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ چندر نوں لہاوݨا حضور ڄاݨدن، چندر نوں۔ اچا، اچا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذرا ݙٹھو سئیں، میں بھرا کوں ݙٹھا کیوں ہے؟ اے بیٹا، میں انہاں دا منہ کیوں ݙٹھے؟ بھئی پیسے ݙٹھی ویندے، پیسے رکھی ویندے، تہوں میں ݙٹھے۔ نہ، نہ، اے ساݙا بھرا ہے۔ اے میرا خیال ہے کہیں کہیں ویلے اے ساݙے محلے چ گزردے۔ تے اے محلے چ گزردے، ایندا ریٹ او اقبال کنے ݙو گنا اڳاں ہوندے وے۔ الحمدللہ۔ سبحان اللہ۔ حاجی صاحب، سویرے اقبال ݙے تے ویندا پئے ساکوں 50 روپے کلو نال گنگلو۔ کاکے دا وارا جو آئے جو 10 منٹ بعد لڳی ہے کہ 100 روپے کلو۔ چپ تے ٻیٹھے۔ اے ہݨ میݙا حق بݨدے نا۔ ہاں، حق بݨدے جو بس میݙے جیویں آیا کھڑا میکوں پکڑ ملا مائی تھی۔ اے سارے پیسے کڈھ تے رکھ۔ ہاں، ہک واری اچا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایمان والو، میں پیا آہداں، توجہ کریسو، نبی سئیں فرمائے، اچھا، اے تاں حضور دے چاچا جی ہن نا، اے حضور دا ایہو معجزہ، نبی سئیں جیڑھی آپ نے او بشارت ݙتی ہے، سرکار فرمائے، او جیڑھے پیسے گھر میری چاچی کوں ݙے تے آیا میں، سونا ہی ہئی، چاندی ہئی، گتھلی وچ پیسے وی ہن، او منگوا۔ عباس سئیں آہدن، نبی سئیں جݙاں میکوں اے فرمائے نا، میݙے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ بس ہوں ویلے حضرت عباس سئیں آکھے، آقا، ہݨ پیسے تہاݙے، سونا ہی تہاݙا، او چاندی تہاݙی، اے سارا کجھ تہاݙا۔ بس میکوں ہݨ گھر بعد اچ ویساں، پہلے محمد آ میکوں کلمہ پڑھا۔ سبحان اللہ۔ کیا بات ہے، واہ قاری صاحب۔ ایمان والو، ول انہاں قیدیاں دے اندر قبیلہ بنو سعد دے لوگ بھی ہن۔ اے غریب ہن، توجہ کرائے، اے غریب ہن۔ انہاں وچ جیڑھے غریب ہن، انہاں گھر پیغام بھجوائے، پیسے کٹھے کرو، آؤ ساکوں محمد کنے چھڑوا ونڄو۔ انہاں دی قوم، انہاں دی برادری اپݨے طور تے چندہ پئی کریندی ہے۔ انہاں چندہ مہم شروع کیتی ہے۔ چندہ کریندے کریندے جݙݨ آئے اماں حلیمہ سعدیہ دے بوہے تے۔ اے قبیلہ بنی سعد دے لوگ، ڈاکٹر صاحب، جݙاں اماں حلیمہ سعدیہ برادری جو ہئی، اوں ویلے لوگ ݙیدھے ہن، برادری وچ کوئی غریب ہووے ہا، اوندے تے ٹائم آ ونڄے ہا، پوری برادری اوندے نال کھڑدی۔ سبحان اللہ۔ ایویں ڳالھ ہے نا، برادری پوری اوندے نال کھڑدی ہئی۔ اے تاں ہݨ رول ہے نا برادریاں وچ۔ میݙا ٻول چال کائنی، میݙی اوندے نال بݨدی کائنی، میݙا اوندا سنگ کائنی۔ او تاں پرے توں سارا کجھ لڳدا ہا۔ او تاں میݙی اماں دے جیڑھے پیکے ہن نا، اے تاں انہائیں وچوں ہے، اوں لڑی وچوں ہے، اے میݙے بابے دے سکے وچوں ہے، میݙا کجھ نہیں لڳدا۔ اے تاں ساݙے معاملات ہن۔ پہلے وقت ایویں ہا، بھاویں جو او کافر ہن، لیکن او اپݨے اصول تے قانون اور اپݨی برادری اور اپݨی عزت کنوں پچھاں نہ ہٹدے ہن۔ اگر معاملہ آئی ونڄے ہا، اپݨی عزت کوں ݙیہدے ہن۔ او برادری ہکے پلیٹ فارم تے کھڑی تھی ویا، پوری برادری اٹھی تے ٹر پئی ہے۔ اے میاں، تساں ہی غریب ہیوے، او ہی غریب ہن۔ آؤ چلو، ہک بندہ نہ ایہو کرے، سارے رل تے پیسے کٹھے کرینے ہیں تے اپݨے قیدی محمد کنے چھڑوینے۔ سبحان اللہ۔ ہݨ غور کریسو۔ ایمان والو، جݙاں آئے اماں حلیمہ سعدیہ دے کول، تے اماں حلیمہ سعدیہ فرمائے، کاکا، تساں تاں ڄاݨدے ہو، میں وی ݙاڈھی غریب ہاں۔ اماں دی دھی ہے، بی بی شیما ایندا ناں ہے۔ اے بی بی ٻہہ رہی ہے، آ کے آہدی، کاکا، جنہاں قیدیاں دی آزادی واسطے پیسے ودے کٹھے کریندے ہو، ذرا ݙساؤ تاں سہی، او جیندی قید اچ ہن، اوں سردار دا ناں کیا ہے؟ سݨو، اوں سردار دا ناں کیا ہے؟ انہاں آکھیا، اے شیما بی بی، انہیں دے سردار دا ناں محمد ہے۔ اللہ دی قسم ہے، جݙاں میݙے نبی دا ناں آئے، اے بی بی شیما ایویں سر تے چادر کر تے آ ٻہہ رہی ہے۔ آہدی، کاکا، ول پریشان نہ تھیوو، ول غم نہ کرو، تہاکوں چندہ کرݨ دی لوڑ کائے نہیں۔ جے محمد ہے، ول میکوں نال گھن ڄلو، میں ڄلدی ہاں، تہاݙے قیدی ڄاݨن، پیسے ڄاݨن، انہیں دی آزادی ڄاݨے، میں مفت تہاݙے قیدی چھڑوا تے آندی ہاں۔ ایمان والو، اے شرط قبیلے والے پئے آہدن، اے شیما بی بی، توں جو آہدی ہیں میکوں نال گھن ڄلو، کیا توں ڄاݨدی ہیں محمد کوں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، ہاں، ہاں، میں ڄاݨدی ہاں، اے میݙا اوہو مکی محمد ہے، جیکوں میݙی اماں چا تے آئی ہئی، اے اوہو میݙا مکی بھرا ہے، جیکوں میں بچپن دے اندر ہتھاں تے چا تے کھݙیندی رہی ہاں۔ اے رشتے وچ میݙا ویر ہے، اے میݙا بھرا ہے۔ ملک صاحبان ذرا غور کرائے، اے میݙا بھرا ہے۔ تساں پریشان نہ تھیوو، میکوں گھن ڄلو، میں نال ڄلدی ہاں۔ میݙا ویر محمد ڄاݨے یا میں بھیݨ ڄاݨاں، ڄلو میں من ویساں، میں تہاݙے قیدی چھڑوا تے آساں۔ ہݨ ذرا توجہ کرائے، لمحہ فکریہ اے۔ قبلہ، اے ٹر پئن، چلن طائف توں، آ ڳئن مدینے دے اندر۔ بی بی نال اے، اے بی بی آ تے صحابہ نوں فرمائے، ونڄو اپݨے نبی نوں آکھو جو اوندی بھیݨ آئی کھڑی ہے، میں ملݨ آئی ہاں، میں تہاݙے نبی دی بھیݨ ہاں۔ صحابہ حیران ہن، ساݙے نبی دی تاں بھیݨ ہی کائے نہیں، ساݙے نبی دا تاں بھرا ہی کائے نہیں۔ اے بھیݨ کیݙوں بݨ ڳئی ہے؟ اساں تاں سݨے ساݙا نبی کلہا اپݨی اماں دے شکم اطہر وچوں آئے۔ نبی دی ولادت توں پہلے نبی دے والد دا وصال تھی ڳیا۔ اے بھیݨ کیویں؟ صحابہ ڳئے، آقا، ٻاہر ہک خاتون ہے، جیڑھی دعویٰ کریندی ہے، میں تہاݙے نبی دی بھیݨ ہاں۔ میݙے نبی فرمائے، ونڄو، اوندا ناں پچھو، اوندی اماں دا ناں پچھو، اوندے بابے دا ناں پچھو۔ قبلہ ملک صاحبان توجہ کریسو، جݙاں آئے، او بی بی کوں آہدن، بی بی، اپݨا ناں ݙسا، اپݨی اماں دا ناں ݙسا، اپݨے ابے دا ناں ݙسا۔ اے بی بی شیما دے اکھیں وچوں خوشی دے آنسو ہن۔ اے بی بی آہدی ہے، ونڄو، میݙے مکی ویر کوں آکھو جو تہاݙی بھیݨ شیما آئی کھڑی ہے۔ میݙا ناں شیما ہے، میݙی اماں دا ناں حلیمہ ہے، میݙے ابے دا ناں حارث ہے۔ اللہ دی قسم ہے، جݙݨ آئے صحابہ آ تے ݙسائے، آقا، اے دروازے تہاݙے تے آوݨ والی ہے، ایندا ناں شیما ہے، ایندی اماں دا ناں حلیمہ ہے۔ ملک حاجی الطاف صاحب، قبلہ ملک صاحبان، اللہ دی قسم ہے، جݙاں صحابہ نبی کوں ݙسائے جو شیما بی بی I کھڑی ہے، میݙے نبی وی جلدی نال اٹھے۔ قاری صاحب، نبی دے مونڈھے تے مزمل دی چادر ہئی، چادر گھلی دی ہئی ہے۔ میݙا نبی تیز تیز قدم حضور ٹردے آئے۔ فرمائے، صحابہ رکو، میں محمد اپݨی بھیݨ دا استقبال آپ ونڄ کرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، عظمت و شان مصطفیٰ۔ نبی فرمائے، میں اپݨی بھیݨ دا استقبال آپ ونڄ کرینداں۔ قبلہ میݙے ول ݙیکھو، میں پڑھدا رہناں، کلہم کائنات دے رشتیاں توں، کلہم کائنات دے رشتیاں توں ہوندا بھیݨ دا رشتہ عجیب ہے۔ چلو بھیݨیں والے تاں ٻولو، باقی چپ رہو۔ چلو جیڑھے بھیݨیں دا حق ݙتی ودے وے، او اچا ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او کلہم کائنات دے رشتیاں توں اوندا بھیݨ دا رشتہ عجیب ہے۔ ڄم پتر پوون، خوش پیو ماء تھیندن، او ویندا بھیݨ دا بدل نصیب۔ او ریہا کسدا ویرݨ، او چٹے ݙینہہ کوں، تے ݙیہدی رہی بھیݨ غریب۔ میݙا 70 قدم تے کس ونڄݨا، تیݙا اپݨا بھیݨ نصیب۔ سبحان اللہ۔ ایمان والو، میݙے نبی فرمائے، میں آپ وینا۔ حضور آئن، مزمل دی چادر گھلی دی ہئی ہے۔ او ملک صاحبان، تہانوں کیا پتہ مزمل کیڑھی ہے؟ اے ݙیکھو، چادر قاری حبیب الرحمن دی ہے۔ ایندی کوئی عزت، کوئی وقار، کوئی مقام نہیں۔ جیڑھی مزمل دا میں ذکر پیا کرینا، بلکہ میں کیا، رب قرآن دے اندر ایندا ذکر فرمائے۔ استاد صاحب موجود ہن، قبلہ قاری تصور صاحب۔ ہݨ ذرا میݙے ول ݙیکھو، اے او مزمل ہے، زمین تے گھلی دی ہئی ہے، موڈھے توں تلے ڈھہہ پئی ہے۔ میݙے نبی کوں پتہ نہیں، حضور تیز تیز قدم چ ٹردے ویندن جو میں ونڄ تے اپݨی بھیݨ دا استقبال کراں۔ میں ݙیکھاں، او میݙی شیما بی بی آئی کھڑی ہے، او جیڑھی میں محمد کوں بچپن وچ چا تے کھݙیندی ہئی۔ اے او مزمل ہے، توجہ کریسو، اے او مزمل دی چادر۔ چلو میں برکت واسطے، حصول برکت واسطے میں ہک آیت پڑھدا چا تاکہ قرآن دا ذرا پتہ وی لڳ ونڄے کتنا تہاݙے دل دے اندر قرآن دا پیار ہے۔ ایمان والو، اے او مزمل دی چادر ہے۔ اللہ فرمائے، یا میں بند ہی پڑھے ایں توں پہلے۔ بند پڑھ کے تہاکوں بند پاتے۔ میں کہ چلو قرآن دی آیت پڑھاں، متاں قرآن دے ناں تے ٻول پوے۔ سبحان اللہ۔ فرمایا، یا یا ایھا المزمل، قم اللیل الا قلیلا، نصفہ او انقص منہ قلیلا۔ أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزمل دی چادر گھلیندی آندی ہے، نبی سئیں آئن ٻاہر۔ سݨو، حضور آئن، میݙے نبی ݙٹھے۔ ایویں نبی سئیں ݙیکھ تے فرمائے، توں شیما بی بی ہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اے عمر وچ بظاہر نبی سئیں کنوں وݙی ہے۔ سبحان اللہ۔ میݙے ول ݙیکھو، عمر تے نبی سئیں کنوں وݙی ہے۔ نبی سئیں فرمائے، توں شیما بی بی ہیں؟ اے میݙے نبی کوں ݙیکھ تے آہدی ہے، تساں میݙے مکی بھرا ہیوے۔ سبحان اللہ، کیا بات۔ تساں اوہے ہیوے نا؟ حضور فرمائے، جیا جیا، میں تیݙا اوہا مکی ویر ہاں۔ آہدی ہے، محمد، جݙاں دا میں تہاݙا ناں سݨے جو تہاݙی قید اچ ساݙے لوگ ہن، سوہݨیا، میکوں بڑی خوشی تھئی ہے۔ میں اپݨے برادری کوں نال لا تے تہاݙے کول آئی ہاں۔ نبی فرمائے، بلال، جی لجپال۔ فرمائے، بلال، گھروں ونڄ، ہک چادر پئی ہے ریشم دی، دھاری دھار چادر ہے، او ونڄ چا آ، میں نبی اپݨی او چادر بھیݨ دے سر تے رکھاں۔ ملک صاحبان، میرے نبی چادر منگوائی ہے، او بی بی دے سر تے رکھی ہے۔ نبی مدینے وچوں ٻیاں چیزاں منگوائن، حضور بی بی کوں ݙتن۔ ہݨ توجہ کریسو، میرے نبی عطا کیتن، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمائے، او بھیݨ کیندی آئی ہے؟ اے بی بی آہدی ہے، عربیا، میرا مکی ویرا، جنہاں دا میں سݨے تساں سردار وے، تساں اللہ دے نبی وے، میں اپݨی برادری نوں آکھے چندہ کرݨ دی لوڑ کائے نہیں، پریشان نہ تھیوو، محمد میرا ویر ہے، ڄلو میں تہاݙے قیدی مفت چھڑوا تے آنی۔ اچھا سݨو، سامان آ ڳئے، میں اپݨے معروضات کوں اتھائیں اختتام پذیر کرینا۔ اے بی بی پئی آہدی، آقا، سوہݨا مکی ویر، ہک ڳالھ دا خیال رکھیں۔ نبی فرمائے، کیڑھی ڳالھ؟ آکھے، محبوبا، میں بھیݨاں تے وݙے ماݨ گھن تے آئی ہاں، وݙے ماݨاں نال آئی ہاں، میری برادری دے سامݨے میرا ماݨ نہ تروڑیں، میری برادری دے سامݨے میرا ماݨ نہ تروڑیں۔ اللہ دی قسم ہے، جیڑھے ویلے ملک صاحب فرمایا، ݙیکھو، جیڑھے ویلے بی بی آکھے میرا ماݨ نہ تروڑیں، قاری تصور صاحب، نبی سئیں دی اکھیں وس پئن، حضور بھیݨ دا متھا چمے، نبی سئیں فرمائے، بھیݨ، اوݙوں بھرا سݙینی ہے، ول ماݨ کرینی ہے، تے ول اے وی آہدی جو میرا ماݨ نہ تروڑیں۔ بھیݨ، جے قیدی چھڑواوݨے ہن تاں گھر ٻہہ تے سنیہا چا ݙیویں ہا، میں محمد تیݙے قیدی چھوڑ ݙیواں۔ سبحان اللہ۔ نبی فرمایا، گھر ٻہہ تے سنیہا چا ݙیویں ہا، ایہو پیغام چا پچواویں ہا میں محمد تک، میں محمد تیݙے قیدی چھوڑ ݙیواں۔ اے جیڑھا پندھ کیتے ای صرف قیدی چھڑواوݨ آئی ہے؟ میرا بھائی، اس واسطے نبی دے دروازے تے اگر تے کوئی بھیݨ سوالی بݨ تے آئی ہے، میرے محمد ایکوں خالی نہیں بھیڄا۔ میرے نبی دے بوہے تے کوئی بھی آئے، زید آئے، بکر آئے، کوئی بھی آئے، بھاویں کافر جو آئے، خدا دی عزت دی قسم ہے، میرے مصطفیٰ اوں کوں خالی نہیں موڑیا۔ نبی دی، رب دی عطا ہی سبحان اللہ، پر مصطفیٰ دی عطا دی کیا بات ہے۔ نبی دی عطا دی، ٻولو تاں سہی۔ حاجی صاحب، اگر تہاݙی اے جیڑھے فرنٹ ٻیٹھے وے نا میرے محترم شخصیات، عزت مآب ٻیٹھے وے، اے سامان آ ڳئے، ختم پڑھدے پئے۔ قاری تصور صاحب، بابا بلھے شاہ رحمت اللہ علیہ قصور دا جوان ہے، پتہ ہے انہیں دا مرشد کون ہے؟ انہیں دا مرشد قوم دا کیا ہے؟ صدقے تھی ونڄاں۔ ایݙا تاں مرشد جناب من کوئی چھوٹا نہیں جو جیندا ناں گھنے تاں کوئی، اوئے تہاݙا ارائیں ہے اوئے۔ تساں ݙر ڳئے جو مولوی صاحب ہمیں ساݙی پکڑ کرے لے۔ نہ، نہ۔ ارائیں ہے قوم دا۔ بابے بلھے سید دا مرشد ارائیں ہے بھائی۔ بابا جی ٻیٹھن تے ہک بندہ ملک صاحب آ ڳئے، پنڈ تازی چݨ تے نا جٹ آئی، آ ڳئے ٹوکری چا تے۔ حضور، اے تیرے دربار وچ نیاز گھن آیا تے قبول فرماؤ چا۔ فرمایا، اچھا، اے ونڈاوݨی ہے؟ جی ہا۔ اوئے بلھے شاہ کتھے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیر صاحب فرمایا، او بلھے شاہ کتھے؟ سید کھڑا تھیا۔ مرشد غلام حاضر ہے۔ او بلھے شاہ اُرے آ۔ اے پنڈ چا تے ونڈا، جیڑھے درباری ٻیٹھے نا ونڈا چھوڑ۔ اڳوں سید آئی۔ مرشد، اے ول ونڈا ݙیواں؟ فرمایا، ونڈا ݙے۔ اے کیندی ونڈ ونڈاواں؟ فرمایا، کیندی ونڈ کیا؟ مرشد، رب والی ونڈ، جیویں رب ونڈائی ہے، رب والی ونڈ ونڈاواں یا جیویں نبی ونڈائی ہے، اونویں ونڈاواں؟ کیا بات ہے۔ سبحان اللہ۔ بابے بلھے شاہ جیلے پچھے نا، کیڑھی ونڈ ونڈ؟ مرشد فرمائے، اوئے بلھے شاہ، اڄ توں ایویں کر، نبی سئیں والی ونڈ ونڈ۔ سبحان اللہ۔ اچا۔ سبحان اللہ۔ ٻولو چا اچا، کجھ نہیں تھیندا۔ سبحان اللہ۔ نبی والی ونڈ ونڈا۔ بلھے شاہ ٻک بھرے، ہک کوں ݙتے، نال ٻیٹھا اوں کوں ݙتے، ٻیا ٻیٹھا اوں کوں ݙتے، ٻک بھریندا ڳئے، ݙیندا ڳئے، ٻک اچ پنج ہن، چار ہن، ترے ہن، جتنے ڳنڈھے ہن پنڈ دے، ݙیندا ڳئے، او آخری بندے تک مکمل توجہ، مکمل تھی ڳئی ہے۔ بلھے شاہ ونڈا چھوڑی جی، ونڈا چھوڑی ہے۔ ٻئی ݙیہاڑ تھئی ہے، ٻیا جٹ پنڈ چݨ تے۔ سبحان اللہ۔ مرشد ول اے نیاز ہے۔ جݙݨ نذر نیاز ݙیندے ہن، برکتاں ہی پیندے ہن۔ جݙݨ دی نیاز مکی ہے، نہ نیاز رہی ہے، نیاز کوں ایݙی نظر لڳی ہے، نہ نیاز رہی ہے، نہ نذر رہی ہے، تے نہ برکت رہی ہے۔ ہݨ صوفی برکت تاں ودے، لیکن او برکت کہیں؟ ٻولو تاں سہی۔ ایویں ڳالھ ہے یا غلط؟ ہݨ صرف صوفی برکت آ رہی ہے، برکت والی ڳالھ مک ڳئی۔ اے بݨاؤ چا، او بلھے شاہ۔ جی مرشد۔ آ کل تائیں بݨائی آئی، لیکن ہݨ توں ونڈا چا۔ مرشد، اے ول نبی سئیں والی ونڈ ونڈاواں یا رب والی؟ نبی والی ونڈ یا رب والی؟ فرمائے، کل کیندی ونڈ ونڈائی ہاوی؟ کل سئیں تساں حکم ݙتا نبی سئیں والی۔ اچھا چلو، اڄ ول رب والی ونڈ چا ونڈا۔ میں ول ݙیکھو، ایویں ٹوکری جو چاتی کھڑا نا پیر بلھے شاہ، ایویں ٹوکری چاتی کھڑا تے نال ٻیٹھا، ایویں جیڑھا بندہ نال ٻیٹھا، ایوں کوں آکھدی، او جھولی آن وے، جھولی آنی، ٹوکری ونڄݨ ݙتی ہے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ حاجی صاحب، ونڄݨ ݙتی ہے ٹوکری ادھی اوندی جھولی وچ۔ ٻیا ٻیٹھا، وے توں آن وے، ݙو ٻک چا بھرے اونکوں ݙتے۔ نال ٻیٹھا، اونکوں ہک ٻک بھر تے۔ ایویں ݙو بندے اڳوں ٻیٹھے، انہاں کوں چھوڑ ݙتے۔ ٻیا جو ٻیٹھا، اونکوں کہیں کوں ہک ڳنڈھا تے کہیں کوں چھڑیندا ڳئے تے کہیں کوں ݙو تے کہیں کوں چار تے کہیں کوں جھولی بھر تے۔ او آخری بندے تک ڳئے۔ مرشد ݙیہدا ٻیٹھا، اوئے بلھے شاہ، کمال ہے، اوئے اے کیڑھی ونڈ ہے وے؟ کل تاں بڑی ترتیب نال ݙتی ہئی، تے اے کیویں اڄ ونڈائی؟ حضور تساں آپ تاں فرمائے رب والی ونڈ ونڈا۔ اچھا، رب دی ونڈ ایویں ہوندی ہے؟ مرشد، رب دی ونڈ ایویں نہیں، رب کہیں کوں اتنا ݙتے جو سانبھ نہیں سڳدا۔ کیا بات۔ سبحان اللہ۔ ہݨ نہ ٻولائے، ہݨ نہ ٻولائے۔ رب کئیاں کوں اتنا ݙتے جو سانبھ نہیں سڳدا، تے کئیاں کوں رب اتنا ݙتے جو بس گزارے لائق ہے، کئیاں کوں رب اتنا ݙتے جو جسم دے پاوݨ دا کپڑا کائنی، کئیاں کوں رب ایویں ݙتے، میں ول ݙیکھو، کئیاں کوں رب ایویں ݙتے، کھاوݨ دی ہک ٹائم دی ہے، ٻئے ٹائم دی کائنی۔ رب دی ونڈ تاں ایویں تے نبی دی ونڈ۔ ایں واسطے میں ٻیٹھا آہدم جو رب دی عطا ہی عطا ہے، پر رب دی عطا نال جیڑھی نبی دی عطا ہے نا، اللہ پاک ملک صاحبان دے رزق اچ، مال، جان اچ، ایمان اچ، عمر اچ، صحت اچ برکتاں عطا فرماوے۔ قاری نعمان صاحب، تساں میں ݙو شعر پڑھو چا برکت واسطے۔ تے چونکہ قاری صاحب، میری گݙی خراب تھی ڳئی ہے، تے میں قاری صاحب کوں فون کیتے جو میکوں تساں گھن ڄلو۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ میں ݙو شعر پڑھ ݙین چا ول انشاءاللہ۔ شکر ادا کر یار علی دے ٻچیاں دا، شکر ادا کر یار علی دے ٻچیاں دا، بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا۔ شکر ادا کر یار علی دے ٻچیاں دا، شکر ادا کر یار علی دے ٻچیاں دا، بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا۔ رات نوں سارے دروازے بند ہوندے، رات نوں سارے دروازے بند ہوندے، اوئے کھلیا رہندا ہے دربار علی دے ٻچیاں دا، کھلیا رہندا ہے دربار علی دے ٻچیاں دا، بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا۔ شکر ادا کر یار علی دے ٻچیاں دا، بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا۔ جنہیں پتر منگݨے راہب منگ لے توں، جنہیں پتر منگݨے راہب منگ لے توں، اوئے لڳیا ہے دربار علی دے ٻچیاں دا، کھلیا ہے دربار علی دے ٻچیاں دا، بݨ جا خدمت گار علی دے۔ مصطفیٰ۔